كذا هفدو كذا كلام دابه جسر خزاله دوی خزالک را کریوا براکر خزالا مخیدی گردن خود ریش کرد چپ خسنده دا با کرد و ایلا مالا باقی تا خرابی اوا 7 سال تمامونه دوی که قاشی حوال هگره مرانی خیبه جان بدن پیدا کرد هوای خزال هوای خزال وری مالا دوی مت حیران بیجن بالا خط و خالا از اوی کلامی برا بیجن اونو برای سبیه من خزال که را کری و براکر مدی خزالم گردنا خودرش که سبل اقسم دا باکر ویلا مالا باب خرابه و حساله تمامونه دقیقات که حوال ہو گرا خیبه مرانی جان بدنی هم پیدا کر وای خزایا یا وای گنو یا وای خزایا وای گنو یا وای خزال وري مانا يا اخو وري مانا يا اخو مد حيران بين بالا خط خاله واي قنو واي خزايا ايلو يا اخي وربراي سبيا من خزالك راكري سينولا گدی گلا چوه خزالم رشه بنا خزالم من خزالم موقار دیه ویلا مالا بابه خرابه بالحیانا چو بریا رش بلا خالا من گردنه بینا من دیه آفه وی خزایا یا وی گنو وی خزایا اخوي كنو واي خزايا يا اخي امي وري مالا يا اخي وري مالا يا اخي بدا حيران بجو باركتهم خاله واي كنو واي خزايا يا اخي اور برای سبیه منی خزال که را کریسین اولوان حرسه گرایا مدی خزالم خیلی برای خدانا و حچار مالی جبرایا ویلا مالا باب خرابیا و حسال من تمامونه دای سبر یا چبر یا رشبلا خالا بنگردنی إلا تسلم قطانيا العشرة معنا بعض برايا خوي خزايا يا الوي بنو يا خي أخوي خزايا يا الوي بنو يا أخي إمي وري مانا يا خي مدى حيران بين بالا خط فالا واي قنو واي فضايا يا اخي Sevgili dostlar, sayfamıza abone olmayı, videolarımıza yorum yapmayı, videolarımızı beğenmeyi ihmal etmeyiniz. İlginiz için çok teşekkür ediyorum.